السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ یس سکرینس پہ فوٹوگراف وچان کیئر فار ہیومینٹی ٹرسٹ یہ والنٹیئر بلڈ ڈونرس زن کشمیر مزم کرانو آج تام زیادہ خون ارینج کورمت مشن فی سبیل اللہ چلان فری آف کاسٹ بلڈ پرووائڈ کران زن تھی فوٹوگراف وچان قیصر شابانی چیئرمین امہ ٹرسٹک تو یہ پہ زیادہ سپورٹ کرن سپورٹ زیادہ ضرورت تمہن فیم دان زن ثری انفلینسر اگر ریئل انفلینسر وچو تم گئی بلڈ ڈونر زن کن مقصد بغیر پن خون اکس پیشنٹ دن تو تہذ زندگی بچان بہت تمام بائن بین ریکویسٹ کران ان ڈونرن پہ سپورٹ کر زیادہ کھت زیادہ سو دیٹ زن یہ مشن چلان یہ پکن امت زیادہ بروٹھ یوت یوت کینسر پیشنٹن خطر بلڈ پیلیٹلیٹس تہ پرووائڈ کران اس تہ کانہہ بلڈ گروپ تہہ ضرورت آم ارینج کرناوان اتن باین پز اہس سلیوٹ کرن سرہنا کر مشن فی سبیل اللہ یہ کام کران ان چھ ات مز کانہہ تہ ذاتی مفاد بہ چھس تمام لکن ریکویسٹ کران ان باین کریو زیادہ کھت زیادہ سپورٹ سو دیٹ ہیکن یہ پنن کام بروٹھ پکنائت یتھن نفرن پہ فالو کر بہت تمام بین بائن ریکویسٹ کران چنکہ سانہ سپورٹ ضرورت سو دیٹ تھون یہ کام اس یہ کاز پکن بروٹ کیپشنس من ام پیجک ناؤ مینشن کر تھی ان زیادہ کھت زیادہ سپورٹ کرت فالو کرت السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ